अस्सलामुअलैकुम। आज की इस वीडियो का हमारा टॉपिक है सिमिलर वर्ड्स इन स्पेनिश एंड इंग्लिश। जी हाँ, आज हम 200 ऐसे अल्फाज सीखने वाले हैं स्पेनिश के जो कि इंग्लिश के अंदर भी सेम है, उनके स्पेलिंग और मानी भी सेम है। तो चलिए जी वीडियो शुरू करते हैं। एक्टर, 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 अदाकार, एनिमल, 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 जानवर, आड़िया, आड़िया, एरिया, इलाका, रकबा। आप देख रहे हैं स्पेलिंग भी सेम है, थोड़ा सा कहीं अगर फ़र्क आता है, जैसे ए पर एक एसेंट मार्क आ गया, तो बाकी सब कुछ सेम है, मानी भी सेम है और स्पेलिंग भी सेम है। आगे जी हमारे पास आर्टिफिशियल, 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 मसनूई, बालांसे, बालांसे, बैलेंस, तवाज़ुन या बकिया। विजिबल, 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 देखने के काबिल या नमूदार। इनविजिबल, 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 पोशीदा या गैब। बासे, बासे, बेस या बुनियाद। ब्रूताल, ब्रूताल, ब्रुटल, ज़ालमाना। काबले, काबले, केबल, तार। कानाल, कानाल, कैनाल, नहर। और स्पेनिश के अंदर इसका दूसरा भी मानी है जिसको कहते हैं चैनल, जैसे यूट्यूब चैनल। सेंट्रल, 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 मरकज़ी या दरमियानी। सेरेब्रल, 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 दिमागी। छेके, छेके, चेक, चेक, जो बैंक वाला चेक होता है, जैसे एक मिसाल के तौर पर 1 लाख का चेक। चोकोलाते, चोकोलाते, चॉकलेट, चॉकलेट। सिविल, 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 शहरी या मुल्की। क्लब, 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 क्लब। कॉर्डियल, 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 दिल्ली। क्रिमिनल, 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 मुजरिम या मुजरिमाना। क्राइसिस, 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 बहरान। कुल्तुरल, कुल्तुरल, कल्चरल, सकाफ़ती। देबाते, देबाते, डिबेट, बहस करना या मुबाहसा। डेसिसियोन, डेसिसियोन, डिसीजन, फैसला। डायरेक्टर, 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 डायरेक्टर या निगरानी करने वाला। डिस्को, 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 जिसको कुर्सा या क्लब भी बोलते हैं, जिसके अंदर नाच गाना वगैरह होता है। और स्पेनिश के अंदर इसका जो मतलब है वो मुख्तलिफ है। स्पेनिश के अंदर इसका मतलब है डेस्क, जैसे हार्ड डिस्क वगैरह। डिवीज़न, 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 तकसीम। डॉक्टर, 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 डॉक्टर। ड्रामा, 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 ड्रामा। एरर, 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 ख़राबी। वीडियो, वीडियो, ये प्रोनाउंसिएशन है स्पेन के अंदर, जबकि अमेरिकन जो कंट्रीज़ हैं उनके अंदर जहाँ पर स्पेनिश बोली जाती है उनके लिए ये वाली प्रोनाउंसिएशन है वीडियो, वीडियो। लिखने में भी फ़र्क है। स्पेनिश स्पेन के अंदर जो लफ्ज़ है वो वहाँ पर आई के ऊपर एसेंट मार्क है। तो अगेन मैं इसको प्रोनाउंस करूँगा वीडियो,
ویڈیو اور دوسرا ہے ویڈیو ویڈیو۔ فسٹ والا اسپین کے اندر پروناؤنس کرنا ہے تو دوسرا وہاں پر جو امریکن کنٹریز ہیں ویڈیو ویڈیو۔ ایکسپیریمنٹل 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 تجرباتی۔ ایکسپلوشن ایکسپلوشن ایکسپلوژن دھماکہ۔ ایکسٹیریور ایکسٹیریور ایکسٹیریئر بیرونی یا خارجی۔ فیکٹور فیکٹور فیکٹر عنصر۔ فیملیار فیملیار فیملیئر واقف یا عام۔ فاتال فاتال فیٹل مہلک یا جان لیوا۔ فیڈرل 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 وفاقی۔ فیسٹیول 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 تہوار میلہ۔ فینال فینال فائنل حتمی یا فیصلہ کن۔ فلیکسیبل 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 لچکدار۔ فارمل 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 رسمی۔ فارمولا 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 یا قاعدہ۔ فرونٹال فرونٹال فرنٹل سامنے کا۔ فنڈامنٹل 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 بنیادی۔ گاس گاس گیس گیس۔ جنرل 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 عام۔ جینیسس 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 عمل تخلیق یا پیدائش یا تولید۔ گلوبل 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 عالمی۔ گرابے گرابے گریو قبر۔ ابیتوال ابیتوال ہیبیچول حسب معمول یا عادت کے مطابق۔ خوبی خوبی ہابی مشغلہ۔ یہاں پر اسپینش کے اندر اس کو بولنا ہے خوبی خوبی۔ اوریسونٹال اوریسونٹال ہاریزونٹل افقی۔ اور روڈ ہارر ڈراؤنا۔ ہاسپیٹل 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 ہسپتال۔ اوتیل اوتیل ہوٹل ہوٹل۔ ایڈیا ایڈیا آئیڈیا خیال۔ ایڈیال ایڈیال آئیڈیل مثالی یا کامل۔ انڈیویڈول انڈیویڈول انڈیویجول انفرادی۔ انڈسٹریل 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 صنعتی۔ انیویٹیبل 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 ناگزیر۔ انفیریور انفیریور انفیریئر کمتر یا بدتر۔ انفارمل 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 غیر رسمی۔ کولوڈ کولوڈ کلر رنگ۔ انسپیکٹور انسپیکٹور انسپیکٹر معائنہ کرنے والا۔ ویژول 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 بصری یا نظر آنے والا۔ ایریگولر
irregular, irregular, بے قاعدہ. judicial, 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 عدالتی. کلو, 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 کلو. لیگال, لیگال, لیگل, قانونی یا جائز. لیبرال, لیبرال, لبرل, آزاد خیال. لیٹرل, لیٹرل, لٹرل, لفظی. لوکل, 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 مقامی. مائسٹرو, مائسٹرو, ماسٹرو, استاد. مانگو, مانگو, مینگو, آم. ماتیریال, ماتیریال, میٹیریل, مواد. میلون, میلون, میلن, خربوزہ. مینتال, مینتال, مینٹل, ذہنی یا عقلی. مینو, مینو, مینیو, کھانے کی فہرست. میتال, میتال, میٹل, دھات. میسیڈابلے, میسیڈابلے, میزریبل, دکھی یا آفت زدہ. آ گیا جی موڈال, موڈال, مورل, اخلاقی. موتوڑ, موتوڑ, موٹر, موٹر. مولتیپلے, مولتیپلے, ملٹیپل, متعدد. موسیقال, موسیقال, میوزیکل, موسیقی کا. ناتورل, ناتورل, نیچرل, قدرتی. نوبلے, نوبلے, نوبل, شریف یا اعلیٰ نسب. نارمل, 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 عام. اوڑال, اوڑال, اورل, زبانی. اوریجنل, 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 اصل. پارٹیکولر, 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 خاص. پاستا, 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 پاستا. پاستور, پاستور, پیسٹر, چرواہا یا اس کا مطلب پادری بھی ہوتا ہے. کنٹرول, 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 اختیار. پاتیو, پاتیو, پیٹیو, صحن یا آنگن. پینال, پینال, پینل, عذاب یا مطلب سزا کے متعلق. پیرفیومے, پیرفیومے, پرفیوم, عطر, خوشبو یا مہک. پرسونال, پرسونال, پرسنل, ذاتی یا خاص. پیسیتا, پیسیتا, پیسیٹا, پیسیٹا. پیانو, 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 پیانو. پلاسا, پلاسا, پلازا, پلازا. پلورال, پلورال, پلورل, جمع. پاپولر, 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 مقبول. پریٹینشن, پریٹینشن, پریٹینشن,
پریٹینشن دعویٰ یا ڈھونگ. پرنسپل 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 یا سربراہ. پروبابلے پروبابلے پروبیبل متوقع یا ممکنہ. پروپاگاندا پروپاگاندا پروپیگنڈا تشہیر. پروٹیکٹور پروٹیکٹور پروٹیکٹر محافظ. پروونسیال پروونسیال پروونشل صوبائی. رادیکل رادیکل ریڈیکل اصلی یا بنیادی. رادیو رادیو ریڈیو ریڈیو. ریخیون ریخیون ریجن علاقہ. آگے ہے ریخیونال ریخیونال ریجنل علاقائی. ریگولر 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 باقاعدہ. ریلیجیون ریلیجیون ریلیجین مذہب. ریونیون ریونیون ری یونین جدائی کے بعد پھر ملاقات. اور اسپینش کے اندر اس کا مطلب ہے میٹنگ. آگے ریویژن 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 نظر ثانی. ریتوال ریتوال ریٹول رسمی. رورل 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 دیہی. سیکولر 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 غیر مذہبی یا لادینی. سینٹیمنٹل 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 سنسنی خیز یا حساس. سیریل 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 سلسلہ وار. سملر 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 ملتا جلتا. سمپلے سمپلے سمپل سادہ. سنگولر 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 واحد. سوشل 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 سماجی. سولر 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 شمسی. سولو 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 تن تنہا یا اکیلا. سبورشن سبورشن سب ورژن بغاوت. سپیریور سپیریور سپیریئر اعلیٰ یا برتر. ٹیکسی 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 ٹیکسی. ٹیلیویژن ٹیلیویژن ٹیلی ویژن ٹیلی ویژن. تیریبلے تیریبلے ٹیریبل خوفناک یا بھیانک. ٹیروڑ ٹیروڑ ٹیرر دہشت. توتال توتال ٹوٹل کل. ٹریپلے ٹریپلے ٹرپل ٹرپل یا تگنا ہونا یعنی 3 گنا ہونا. ٹروپیکل ٹروپیکل ٹراپیکل گرم یا منطقہ حرارہ. یہاں پر گرم کا مطلب ایسا نہیں ہے کہ کسی چیز کو ہاتھ لگائیں تو ہاتھ جل جائے. اس کا مطلب وہ چیز قدرتی طور پر گرم ہے، جیسے آم گرم ہے. آگے ہے جی یونین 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 اتحاد. یونیورسل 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 عالمگیر. اوسوال
اوسوال معمولی یا بدستور. بیٹ بال وربل زبانی. بیرسیون ورژن انداز یا تبدیلی. بیرتیکال ورٹیکل عمودی. ویولین وائلن سارنگی. آٹو گاڑی. بیتال وائٹل نہایت ہی اہم. بولنیرابلے ولنریبل غیر محفوظ یا جو مجروح کیا جا سکے. آگے ہے جی الکوہول ایچ خاموش ہے. الکوہول شراب. آدمیرابلے ایڈمائریبل قابل تعریف. آخیندہ ایجنڈا لاہ عمل. آلٹر قربان گاہ. اور اسپینش کے اندر اس کا مطلب ہے مقبرہ یا مزار. کینن آئین یا مذہبی فتویٰ یا پادریوں کی ایک جماعت. لیکن یہ بات بتاتا چلوں کہ یہ لفظ اسپینش زبان کے اندر زیادہ تر استعمال نہیں کیا جاتا. کیپٹل دارالحکومت یا دوسرا اس کا مطلب ہے سرمایہ کاری. کاربن کارٹن ڈبہ. سرکولر سرکولر گول. کوجاڑ کالر گریبان یا پٹا. کولونیل نوآبادیاتی. کوما یا طویل بے ہوشی. کمبشن آتش گیری یا جل جانا. کنکلوژن نتیجہ اخذ کرنا. کنڈکٹر محتمم یا ٹکٹ دینے والا جو بسوں کے اندر ہوتے ہیں. اور تیسرا اس کا مطلب ہے موصل جس سے بجلی گزر سکتی ہو جیسے لوہا وغیرہ. کنفیوژن الجھن. کنسیڈرابل کنسائڈریبل قابل غور. ڈایاگونل وتری طور پر. ڈائمنشن طول و عرض. ایڈیٹوریل اداریہ یعنی خاص مضمون جو مدیر لکھتا ہے. الیکٹورل انتخابی یا انتخابی نظام. ایلیمنٹل عنصری یا بنیادی. انیگما معمہ یا سمجھ نہ آنے والی بات. ایکسکرشن سیر سپاٹا یا تفریح.
ایکسپulsion ایکسپulsion ایکسپلژن باہر نکالنا یا خارج کرنا. ایکسٹینشن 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 وسعت یا پھیلاؤ. امپیریل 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 شاہی یا سلطانی. امپلاکابل امپلاکابل امپلیکیبل سخت یا سنگ دل. انکرشن انکرشن انکرژن حملہ یا چڑھائی. انویژن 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 حملہ کرنا یا مداخلت کرنا. انٹرمینابل انٹرمینابل انٹرمینیبل بے حد. انسیپریبل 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 لازم و ملزوم یا جدا نہ ہو سکنے والا. مانیہ مانیہ مانیا جنون یا خبط. مانوال مانوال مینول ہاتھ کا کام. مارجنل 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 اپنی حد پر ہونا یا کنارے پر. میڈیوکرے میڈیوکرے میڈیوکر درمیانہ. مورٹل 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 فانی. موتیل موتیل موٹل قیام گاہ. میونسپل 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 بلدیاتی یا شہری. نوسٹالجیا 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 ماضی میں کھونا یا پرانی یادیں. اورینٹل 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 مشرقی. پانوراما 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 وسیع منظر جو نظر کے سامنے ہو. پاترون پاترون پیٹرون سرپرست یا پشت پناہ. پیکولیار پیکولیار پیکولر خاص یا مخصوص. سپرفیشل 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 سطحی یا اوپری. ٹرانسینڈنٹل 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 ماورائے عقل یا بالا تر. کانسیڈ کانسیڈ کینسر کینسر. گالا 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 جشن یا تقریب. لاترال لاترال لیٹرل بغلی یا پہلو کا حصہ. ماٹریمونیل ماٹریمونیل میٹریمونیل ازدواجی. میڈییول میڈییول میڈیویل قرون وسطیٰ کے متعلق. اوپیرا اوپیرا اوپرا موسیقی کے ساتھ نقل یا اداکاری. بولگار بولگار ولگر بیہودہ. سوپیڈ سوپیڈ سپر سپر یا زائد. تو امید کرتا ہوں کہ یہ اسپینش کے اور انگلش کے ملتے جلتے بلکہ سیم ایک ہی جیسے 200 الفاظ آپ کو اچھی طرح سمجھ آ گئے ہوں گے. اگر کوئی بھی ڈاؤٹ باقی ہے ان کے متعلق تو ہمیں کمنٹ کر کے ضرور بتائیے گا. اگر آپ اس چینل پر نیو ہیں تو چینل کو ضرور سبسکرائب کیجیے گا. ملتے ہیں اگلے لیسن کے اندر. تب تک اللہ حافظ.